ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ۋە روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 6-ئاينىڭ 3-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق ھەم ۋەزىيەت دەڭ بۇنى، ھەم قىسقا خەۋەر دەڭ بۇنى. بىر جۇڭگو سىياسىتى بىر ۋاراق قەغەزگە ئايلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسى يېرىلغۇدەك سۆز سۆزلىدى. تەيۋەن مۇستەقىللىقىنى ئوچۇق قوللىدى. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدى، مەسىلەن، تەيۋەن مۇستەقىللىقىنى ئوچۇق قوللىدى. بېيجىڭ يېرىلغۇدەك بولدى، غەزەپلەندى. بېيجىڭ بىر جۇڭگو دەپ كېلىۋاتقان سىياسەت ھازىر بىر ۋاراق قەغەزگە ئايلاندى. بۇ كىملەر دېسىڭىز، ۋەتەنداش، يەنە ھېلىقى شاۋلىن مالىيەسى، كوباياشى، كوباياشى گارىبىن. 6-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. ياپونىيە، فىلىپپىن جەنۇب ۋە شىمالدىن قىستاپ كەلدى. تەيۋەن بىلەن خىزمەت تەقسىماتى ئېلىپ باردى. ئۈچ لىنىيە بويىچە جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىران يادرو قوراللىرىدىن ۋاز كېچىشكە قوشۇلدى، دەپ كۆرسەتتى. ياپونىيە فىلىپپىن دېڭىز ئىقتىسادىي رايونىنى ئايرىپ بېكىتتى. شىمال ۋە جەنۇبتىن بېيجىڭنى قورشاۋغا ئالدى. كېيىنكىسى ئەسلى ماۋزۇ. ئاخبارات يەشمىسى، 6-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. تەيۋەندە گومىنداڭ پارتىيەسىنىڭ رەئىسى بۇ قېتىم ئامېرىكىغا زىيارەتكە كېلىپ، جېڭ لىۋېن خانىم سان فرانسىسكودىن ئۆتكەندە، جۇڭگو مۇھاجىرلىرى، تەيۋەن مۇھاجىرلىرى، تەيۋەن مۇھاجىرلىرى ئۇنى قۇل دەپ تىللىدى ۋە تەيۋەننى سېتىۋەتكەن ئوغرى دېدى. خۇليىرېن تور بېتى، 6-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. مانا بۇ نېمە دەيمىز؟ قىسقا خەۋەرلەر دەيمىز. ھەم سىلەرگە ۋەزىيەت دېدۇق، ۋەتەنداش، ۋەزىيەت دەپ چۈشىنىڭ بۇنى. ئەمدى بۈگۈنكى ئاساسلىق خەۋىرىمىز نېمە دېسىڭىز، مۇنداق. ئېكراندا. مېڭ جۈجۈڭ مەقسەتچىنى ئۆزىگە خاس ئاشكارىلىدى. مېڭ جۈجۈڭ مەخپىيەتلىكنى ئۆزىگە خاس ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيەسى ئەڭ ئاخىرقى دەقىقىگىچە ئېلىشتى. كەچۈرۈڭلار. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتى ھارپىسىدا ئامېرىكا ئىستراتېگىيەلىك ئىرادىسىنى ئاشكارىلىدى. ئەسلى ماۋزۇ. ئامېرىكىنىڭ ئىرانغا زەربە بېرىشىنىڭ كەينىگە يوشۇرۇنغان ئىستراتېگىيەلىك بۈيۈك سىياسەتنى ھېچكىم كۆرۈپ يېتەلمىدى. ئىراننى زەپت قىلىپ، جۇڭگو رۇسىيەنى ئاجىزلاشتۇرۇپ، تەيۋەننى كۈچلەندۈرمەكچى بولدى. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيەسى ۋە گېئوپولىتىكىلىق سىياسەتتىن پۈتۈنلەي قول ئۈزۈپ، ئامېرىكا ھەل قىلغۇچ مەيدانغا چۈشتى. ئامېرىكا قوش قوراللار ئۇرۇشىنىڭ مۇھىم نۇقتىسى تەيۋەن. ئامېرىكا، كەچۈرۈڭلار، قىزىق قوراللار ئۇرۇشىنىڭ مۇھىم نۇقتىسى تەيۋەن. ئاخبارات يەشمىسى 2 ئاي بۇرۇنقى خەۋەر ئىدى، بۇ بۈگۈن ماڭا يېتىپ كەپتۇ، 6-ئاينىڭ 2-كۈنى. بۇ بۇرۇنقى خەۋەر، سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداشلار. يەنە مەقسەت نېمە بۇنىڭ دېسىڭىز، ئامېرىكا تەيۋەنگە تۇتقان مۇئامىلە، جۇڭگوغا تۇتقان مۇئامىلە، مەسىلەن، قىزىق قوراللار ئۇرۇشى، مۇبادا شۇنداق ئۇرۇش پارتلىسا، تەيۋەن ئامېرىكىنىڭ نەزىرىدە قىزىق نۇقتا بولىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر. جۇڭگو ئۇرۇش ھالىتىگە كىردى. سەرخىللار تورى. 6-ئاينىڭ 2-كۈنى. سۆھبەت قايتا باشلىنىدۇ. ئۇكرائىنا، بۇ ئۇكرائىنا روسىيە ئوتتۇرىسىدىكى سۆھبەت قايتا باشلىنىدۇ. ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدۇ. بىرىنچى سەپ ئاخبارات، 6-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ. بۇ ئارىلىقتا ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدۇ دېگەن نەرسە ئوتتۇرىلىقتىكى سۆھبەتتە تۈگىگەن ئىدى، ئېغىزغا ئالمايتتى. مەسىلەن، شۇ ۋاقىتتا روسىيە بۇ مەيداندا چىڭ تۇردى. بۇ قېتىم ئەمدى ئۇكرائىنانىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشى كۈن تەرتىپكە مۇشۇ ھالەتتە كېلىدىغان بولسا، بۇ روسىيەنىڭ بۇ ئۇرۇشتا ئاجىزلاپ قالغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەنداشلار. ئۇكرائىنا روسىيە ئۇرۇشىدا روسىيەنىڭ ئاجىزلاپ قالغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا بەش قېتىم ھۇجۇم قىلدى. ئىچكى سىر ئېچىلدى. روسىيەدە يۇقىرى قاتلامدا ئاز كۈندە تۈگەيمىز دېيىشتى. مەيلى دۇما پارلامېنتى بولسۇن ۋە ياكى ھۆكۈمەت ئاپپاراتى بولسۇن، يۇقىرى قاتلامدا ھازىر روسىيەلىكلەر دېدىكى، بىز ئاز كۈندە تۈگەيمىز دېيىشتى. ئاخبارات ئەركىن قوغلاش تور بېتى، 6-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. تۇيۇقسىز يېتىپ كەلگەن يەنە بىر خەۋەر. ئامېرىكا، ياپونىيە، فىلىپپىن بىرلىشىپ قول تۇتۇشۇپ سەپكە تۇردى. جۇڭگو كومپارتىيە جاسۇسلىرى ئامېرىكىدىن قاچتى. شى جىنپىڭ گاڭگىراش مۇھىتى ئىچىگە كىرىپ كەلدى. خۇلىرېن تور بېتى، 6-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ، 1 سائەت ئىلگىرى. بۇ دېگەنلىكى يېڭىلىق، يېڭى خەۋەر دەپ كۆرسىتىۋاتىمىزغۇ سىزگە، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. 5-ئايدا سىياسىي بيۇرو يىغىنى سىرلىق ھالدا غايىب بولدى. بېيجىڭ ئىنتايىن خەتەرلىك سىگنال قويۇپ بەردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ يېقىندىن بېرى دېگۈدەك غەلىتە بولۇپ قالدى. قائىدە بويىچە ھەر ئاينىڭ ئاخىرىدا سىياسىي بيۇرو يىغىن ئاچاتتى. يىغىندىن كېيىن شىنخۇاشى ئۇقتۇرۇش ئېلان قىلاتتى. گەرچە تاشقىرى دۇنيا يىغىن مەيدانىنى كۆرەلمىسىمۇ، تەتقىق قىلغان مەسىلىلەرنىڭ ئىچىدە زادى نېمە تەتقىق قىلىندى بىلەلمىسىمۇ، لېكىن ھېچ بولمىغاندا بىر پارچە ھۆججەت ئارقىلىق سىگنال بېرىشى مۇمكىن ئىدى. شىنخۇاشى. سىياسىي بيۇرو يىغىنى نېمىشقا مەخپىي بولۇپ قالدى؟ كادىرلارنى تەڭشەشتە ئارقا تەرىپىگە يوشۇرۇنغان نەرسە زادى نېمە؟ ھەربىي قىسىمدا ئەدەپلەش، تەرتىپكە سېلىش داۋاملىشىۋاتىدۇ. نېمىگە قارىتىلغان؟ بۇ مەسىلىلەرگە ئوچۇق جاۋاب يوق. لېكىن مۇقىملاشتۇرۇشقا بولىدىغان بىر تەرىپى شۇ يەردىكى، خەلق سارىيىدا تاشقى پائالىيەتلەر ئوخشاشلا داۋاملىشىۋاتىدۇ. بېيجىڭ يەنىلا بۇرۇنقىدەك دەيدىغان يۈزەكى ئەھۋال ئاستىدا كەچۈرۈڭلار، جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدا كۆرگىلى بولمايدىغان بىر خىل تەرتىپكە سېلىش يۈز بېرىۋاتىدۇ. لېكىن سىياسىي بيۇرو يىغىنى جىملا بولۇۋالدى. بۇ دەل شۇنى چۈشەندۈرۈپ بېرىدۇكى، ھەقىقىي ئەڭ مۇھىم بىر ئىش. ۋاقتىنچە بۇ ئىشنى تاشقىرى دۇنياغا ئاشكارا سۆزلىگىلى بولمايدۇ. گەپنىڭ مېغىزى مۇشۇ يەردە ئىكەنغۇ. سىياسىي بيۇرو ھەر ئاينىڭ ئاخىرىدا بىر قېتىم ئېچىلاتتى. بۇ يىل 5-ئايدا ئېچىلمىدى. ئۆتكەن يىلىمۇ دەل مۇشۇ 5-ئايدا ئېچىلمىدى. ھەتتا شى جىنپىڭ ئۆتكەن يىلى 12 كۈن يوقالاپ كەتتى. بۇ يىل شى جىنپىڭ يوقالمىغان بولسىمۇ، بىراق سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلمىدى. بىر قېتىم ئېچىلمىسا ماقۇل. ئىككى قېتىم سىياسىي بيۇرو يىغىن ئاچالمىدى 2 يىل ئىچىدە دېگەندە، بۇ ئىنتايىن ئېغىر بىر سىگنال. ئىنتايىن بىر ئېغىر سىگنال. دەيدۇ، بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ ھەقىقىي ئەڭ مۇھىم بىر ئىش. ۋاقتىنچە بۇ ئىشنى تاشقىرى دۇنياغا ئاشكارا سۆزلىگىلى بولمايدۇ. يەنى مەخپىي ئېچىلدى، مەخپىي بولۇنغان گەپ سۆزلەرنى، مۇشۇ بىر سىياسىي بيۇرونىڭغا مۇناسىۋەتلىك بولۇنغان گەپلەرنى ئاشكارا، دۇنياغا ئاشكارىلىغىلى بولمايدۇ. يەنە بىر خەۋەر، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۆتىدىللەشكەندىن كېيىن، جۇڭگودا جۇڭگو كومپارتىيەسى ھالاك بولىدۇ. چېن شاۋنىڭ سىياسىي ئىقتىساد ئوبزورى تور بېتى، 6-ئاينىڭ 3-كۈنى ئۆتىدۇ. مۇشۇنىڭ بىلەن مەن ئۆزۈم باھالاپ بىر ئېيتاي، ۋەتەنداش، سىزگە مۇشۇنىڭ بىلەن ئىككى قېتىم ئىككى خەۋەر يەتكۈزدۈم. بىرىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگو، رۇسىيە، ئامېرىكا ئۈچ دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى بۇزۇپ تاشلىدى. بۇنىڭ ئېھتىماللىقى 80 يىل بۇرۇنقى مۇناسىۋەتمۇ ۋە ياكى شۇ كۈندىن باشلانغان بۈگۈنكى مۇناسىۋەتمۇ؟ بۈگۈنكى ئامېرىكا، رۇسىيە، ئامېرىكا، جۇڭگو ئۈچ دۆلەت مۇناسىۋىتىنى پىرېزىدېنت دونالد ترامپ بۇزۇۋەتتى. ئىنتايىن سەزگۈر گەپ بۇ، دېدىم، مەن سىلەرگە يەتكۈزدۈم، ۋەتەنداش. بۈگۈن پروفېسسور چېن شاۋنىڭ نېمە دەيدۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۆتىدىللەشتى. ئۆتكەن يىلدىن باشلاپ بەش قېتىملىق سۆھبەت جەريانىدا، ئالتە قېتىملىق سۆھبەت جەريانىدا مۆتىدىللەشكەنلىكىنى تىلغا ئالدى. مەتبۇئات ئورۇنلىرى تىلغا ئالدى، مۆتىدىللەشتى. ئەمدى چېن شاۋنىڭ دەيدۇ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۆتىدىللەشتى دېگەن گەپ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقى ئاخىرلاشتى، ھالاك بولدى دېگەن گەپ دەيدۇ، ۋەتەنداش. يېقىندىن بېرى تەيۋەنگە بولۇۋاتقان مۇناسىۋەتلىك ئىشلارنى، ھازىر جېڭ لىۋېن، تەيۋەن گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى، 16 كۈنلۈك زىيارەت بىلەن ئامېرىكىغا كەلدى. سان فرانسىسكودا مۇھاجىرلارنىڭ قارشىلىقىغا ئېرىشتى، تەيۋەنلىك مۇھاجىرلارنىڭ قارشىلىقىغا ئېرىشتى. 4-ئاينىڭ 7-كۈنى جۇڭگوغا بېرىپ، 7 كۈن زىيارەتتە بولدى. مۇندا خەۋىرىڭىز بار. شۇ زىيارەتتىن كېيىن 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلدى. 5-ئاينىڭ 19-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلدى. ئەمدى زىيارەت قىلىشتىن ئاۋۋال سىزگە، بىزگە ئوخشىمايدىغان بىر ئەھۋالدا، بىر غەيرىي ئەھۋال ئوتتۇرىغا چىققاندىكىن، ھە، بۇ يەردە باشقا گەپ بولۇۋاتىدۇ دېيىشكە ھەقلىقمىز، ۋەتەنداش. مەسىلەن، ئالايلى، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە زىيارەتكە كېلىشتىن بۇرۇن دۇنيا مەتبۇئاتلىرىغا خەۋەر تارقاتتى، خەۋەر بەردى. مەن بېيجىڭگە زىيارەتكە بارىمەن. دۆلەت ئىشلار زىيارىتىدە بولىمەن. ھېچقاچان كۆرۈلۈپ باقمىغان ئىش. دېمەك، بۇ يەردە خاراكتېر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى خاراكتېر بېرىۋاتىدۇ. شۇ قاتاردا بۇ خاراكتېرنىڭ بېرىلىشى ئاۋۋال بۇ يەرگە يېتىپ كەلگەن پىرېزىدېنت دونالد ترامپ. شۇ ۋاقىتتىمۇ يېرىم سائەت ئىلگىرى كېچىكىپ دېگۈدەك يېرىم سائەتتىن كېيىن رۇسىيە فېدېراتسىيىسى تەرەپتىن بىر ئايروپىلان بېيجىڭگە كەلگەن ئىدى. ئۇنىڭدا كىمنىڭ بار ئىكەنلىكى مەلۇم ئەمەس. لېكىن شۇ ۋاقىتتا مەن ئايروپىلاندا قارشى ئېلىش ناھايىتى كاتتا دېدىم سىزگە، ۋەتەنداش. تېخى ئايروپىلاننىڭ ئىشىكى ئېچىلماي تۇرۇپ، ئىچىدىن بىر ئادەم چىقماي تۇرۇپ، شۇ كۈنى مېنىڭ دېگىنىم، ئايروپىلاننىڭ ئەتراپىدا ئارمىيە، ھۆرمەت قارىۋۇل، ئاشۇلارنىڭ ھەممىسى توپلاندى. قارشى ئالىدىغان ئادەملەرنىڭ ھەممىسى توپلاندى. بىر ئايروپىلاننى بۇلار ئارىغا ئېلىپ ئولتۇردى دېگەن گەپ. دېمەك، شۇنىڭدىن قارىغاندا شۇ كۈنى رۇسىيەدىن كاتتا بىر ئادەم بېيجىڭگە چۈشتى. بەلكى ۋلادىمىر پۇتىن بولسا بىرىنچى قېتىم بېيجىڭگە چۈشتى. ئۇنى ئېلان قىلمىدى، سەۋەبى، پىرېزىدېنت دونالد ترامپ شۇ كۈنى بېيجىڭنى زىيارەت قىلىپ، ئايروپىلان، ھاۋا ئارمىيە بىرىنچى بېيجىڭغا چۈشۈشى كېرەك ئىدى. بۇنداق ۋاقىتتا رۇسىيە تەرەپتىمۇ خەۋەر قىلىدىغان بولسا ئىش، بۇ دۇنيادا باشقىچە ئىش بولۇپ كېتىدۇ، ۋەتەنداش. شۇنداق دەيلى، پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭگە چۈشكەندە، رۇسىيە فېدېراتسىيىسى تەرەپتىن يۇقىرى دەرىجىلىك بىر ئەمەلدار بېيجىڭغا چۈشتى. ئۇ شۇ كۈنى قايتىپ كېتىپ، ئاندىن 5-ئاينىڭ 19-كۈنى رەسمىي ھالدا دۆلەت زىيارىتى بىلەن بېيجىڭنى زىيارەت قىلدى دەيمىز. مانداق تەھلىل قىلىمىز. ئەمدى بۇنىڭ ئىچىدە ھازىر تەسەۋۋۇرىمىزدا نى گەپلەر بار. مۇشۇنداقمىكىن، مۇشۇنداقمىكىن دەپ ئوتتۇرىدا سىزگە قويساق بولىدۇ. بىراق ۋاقتى كەلمىگەندە بۇ سۆزلەرنى سۆزلىمەيمىز، ۋەتەنداش. مانا مۇشۇنداق گەپ. ھازىر ئەمدى تەيۋەنلەردىن باشلىغانتۇق. چېن لىۋېن خانىم بۇ قېتىم ئامېرىكىدا 16 كۈن زىيارەتتە بولدى. 1996-يىلى تەيۋەن دېموكراتىيەگە كىردى، دېموكرات دۆلەتكە ئايلاندى دەيلى. سايلام باشلاندى، دېموكراتىك سايلام. مەرھۇم لى دۇڭخۇي بىرىنچى بولۇپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى، ۋەتەنداش. ھازىر 30 يىلدىن ئاشتى تەيۋەننىڭ دېموكراتىيەسى. 30 يىلدىن ئاشتى. شۇڭغىچە بولغان ئارىلىقتا مەن مۇشۇ 30 يىل ئىچىدە گومىنداڭنىڭ پىرېزىدېنت دەرىجىلىك ئادىمى ياكى گومىنداڭنىڭ رەئىس دەرىجىلىك ئادىمى ئامېرىكىغا زىيارەتكە كەلگەن ئەمەس. ئارىلىق شۇ ما يىڭجۇ بار، ئاندىن باشقا بىر ئايال كىشى بار، ئۇلارمۇ بۇ يەرگە ئامېرىكىغا زىيارەتكە كەلگەن ئەمەس. بۇ قېتىم گومىنداڭنىڭ رەئىسىنىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشى يەنە باشقا بىر قىسمەتتىكى باشقا بىر مەزمۇن بىلەن ياكى باشتا بىز ئېيتقاندەك بىر جۇڭگو بىلەن مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. ۋەزىيەتنىڭ جىددىيلىكى، بۇ ناھايىتى سالماق كېلىۋاتىدۇ، مۇقىم كېلىۋاتىدۇ. ياكى ئامېرىكا تەرەپ ئالدىراپ كېتىۋاتقىنى يوق، ياكى باشقا بىر تەرەپ ئالدىراپ كېتىۋاتقىنى يوق. بىراق تەيۋەن بىراز سەكرەۋاتىدۇ، ۋەتەنداش. تەيۋەن تىپىرلاۋاتىدۇ. بۇ يەردە نېمە گەپ بار؟ تەيۋەن تىپىرلاۋاتىدۇ، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەت ئەنە شۇ ئىكەن. ئەمدى ئەڭ ئاخىرقى قىسقا خەۋەر ئېكراندا. ۋاشىنگتون تۇيۇقسىز مۇش ئاتتى. جۇڭگونىڭ راسلام چېكىنىدىغان يولى بارمۇ؟ ئەسلى ماۋزۇ. بېيجىڭ ۋاشىنگتوننىڭ ناھايىتى زور ھەربىي پىلانىنىڭ ئىچىگە كىرىپ قالدى. بىئارام بولدى. گاڭگىراپ قالدى. يەنە چېكىنىدىغان يول بارمۇ؟ 4 سائەت ئىلگىرى، ئەتىگەن سائەت 8دە. ئۇنداق بولسا يېرىم كېچە سائەت 3تە. خوليرېن تور بېتى، 6-ئاينىڭ 3-كۈنى. دېمەك، ھازىر جۇڭگو چېكىنىدىغان يول قالمىدى، دەيدۇ خوليرېن. چېن شياۋنىڭ دەيدۇ، مۆتىدىللەشتى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى. بۇنىڭ ئاقىۋىتى جۇڭگو كومپارتىيەسى چوقۇم ھالاك بولىدۇ.